۽ ماري ڇڏيو سور مان کي. نڀاڳو ڪاٿئون لڳو مان کي. پاڻ ڪڍي به نٿي سگهان. هي ته وٺ، لاڳ ٽوڙي ٿي آن باقي رانديون نه ڇڏيون ٿي ٻارن واريون ٻاچڪي ۾ ٽپا ٿي ڏي. هي ٽپن ۾ ٿي. اها راند ناهي ڪري چري ڪري، اها مان ورزش ٿي ڪيان ڪري، دنبي ٿي وئي آهيان نه ڪري. چوان ٿي معنيٰ اٿڻ ويهڻ ۾ سستي ٿي ٿي ڪري. هاڻي مان ڇا ڪندم ڪري ورزش ڪندم ڪري هيڏي ڪري. الله هر چيز ڏني ٿي بس اهو عقل ذري ۾ مار کائي وئي آن. عقل هجي يا ٻيو الله کان ڇا گهرون آن. متان پرائي چوڻ تي لڳي ته وزن وڌي ويو آ. ڇا آهي تون ڄروڪڙي ته آهين. ان کي وزن وڌڻ چئبو آ. نه ته نور کان به نه وڃي. تون مانجي سڄڻ ناهي ڪري. جي تون مانجي سڄڻ هجين ها نه ڪري ته مانکي نفعو نسقان سمجهايان ها ڪري ٻڌايان ها ڪري. مانجي دل ۾ الله الله تنهنجي دل ۾ سو ڀلا آهي. مان به تنهنجي چڱائي ٿي چوان تون وري اڃا مانکي ئي دشمڻ سمجهه. بڇڙي وڃي ڌوڙ پائي مانکي ڇا آهي. تون ٿي چوين ته جي اهو ٻاچڪو توکي ڏيان ڪري وري ڪتي سوچ ٿي ڪري. ڪنهن کي ڪو شرم ٿيندو آ ڪا حياء ٿيندي آ. هر شيء ڇڏائي وئي آ توکي. مان ڇا ڪندس تو واري انهي ٻاچڪي کي. نه نه مانکي ٻڌاء ته سهي. متان مينهن ۾ ڪم آڻي ڪري. ٻاچڪو مينهن ۾؟ ڪيئن معنيٰ؟ اهو وري هيئن ڪري هي ڏسجانء ڪري. هي ڏس ڪري. هي مينهوڳي ۾ پائيندا آهيون نه ڪري ٽوپلو ڪري. ڪاڏي وئي مڪڙو. هي هيئن ڪري. هيئن پائيندا آهيون نه ٻاهر وڃڻ مهل ڪري. جي مينهن نه لڳي ڪري. قرآن سو مان ته حيران آهيان توکي اهو ديماغ ۾ ڳالهيون اچن ڪيئن ٿيون. سو شيطان مويا هوندا پوء تون ڄائي هوندينء. اهو ته مانجو ذهن آ ڪري جو مان توهان کي هر شيء جي سمجهه ٿي ڏيان ڪري نه ته توهان ته مان کي شيطان ڪيون ويٺيون آهيو ڪري ڪوتيون ڪري ۽ چيلهه جنڊ ٿي پئي. جهٽ گهڙي ليٽان ته پوء متان چيلهه سڌي ٿئي. مائي سمهي ته اٿي تون، کٽان اس تي سڙن ٿيون پيون، پئسن جون ناهن ڇا؟ مختي آهيون ڇا؟ مان به ته هاڻي چيلهه ڊگهيڙڻ کان آئي آهيان. هنمهل تائين هلي هلي بيک ئي پٽجي وئي آ. جهٽ اچ سمهڻ کان ته توهان جي پويون رار آهي. مان کي ڀلا ڪتي جو ساهه آ ڇا، جا مان ماڻهو ناهيان. مان چوان ڪم جو ته توهان کي باهه ٿي لڳي وڃي. آخر توهان کي چوي ڪير؟ روشو ڪندو، قربان ڪندو، پوپري خان ته هونء ئي ڪونه ڪندي. مان ڪراڙي زائفان پاڻ. مان کان توهان جي گهر جا لوڏ ڪونه ٿا پٽجن. مان پاڻ ساهه لڪائڻ ۾ پوري آهيان. روشو ڪري، قربان ڪري ڪو ڏوهه جو ڪم ته ناهي اما. جا ڪو غلط ڪم آ جو اهي شرمائن ٿا ته اسان ڪيئن ڪيون. دنيا جا مرد گهر جو ڪم ڪن ٿا. توهان وٽ جو رواز پراڻا آهن ته بس ڇا. پوپري ته اسان کان مرد يا مرد جي مثل آ. سڄي گهر جي دادلي آ. تنهنجي دادلي، روشو خان جي دادلي، قربان خان جي دادلي. هڪڙيون اسان ئي آهيون نه. هتي لوڙڻ ڪا وتيون اٿو ته هي لوڙائينداسين هنن کي. باقي هو جيڪي موتبريون ته کٽ تي ويهي تيار تي کائڻ واريون هن. او ڀرڳڻي الله کي مڃاڻي ڇڏ رئونشي کي. مانجي سڄي ڄنگهه ٽارو ٿي وئي آ. جلدي ڪر ڪنڊو ڪڍ ابا ڙي. تون ويجهي آن تڏهين توکي ٿي چوان ته وڃان ها رڙهندي ان ڏي موران ڏي ۽ ملوڪڙي ڏي. جلدي ڪر. ها تون ويهه ڪري مان سوئي کڻي ٿي اچان ڪري. پير ڪهڙو آ جنهن ۾ سوئي هڻڻي آ ڪري. قرآن پڄئي سوئي ناهي هڻڻي ڪنڊو ڪڍڻو آ. اهو ئي ٿي چوان ڪري ڪنڊو ڪهڙي پير مان ڪڍان ڪري. او هن پير ۾، او اتي کڙي واري جاء ناهي جيڪا اتون گهري ويو آ. سڄي رات لوتان ڇڏيون اٿئي. صحيح آ ڪري، ٿورو اورتي سري آ ڪري، ڄنگهه هيڏي ڪر ڪري. اهڙو ٿي ڪنڊو ڪڍائي ڪري جو زندگي ۾ تنهنجو ڪنڊو نه ڪڍيو هوندو ڪنهن ڪري. ڄنگهه ڇا ڪا نڀاڳي، پير. توکي ڪهڙي خبر ته مان ڪنڊو ڪيئن ڪڍندم ڪري. هي ڏسجانء ڪري، تم ديکتي جائو ڪري، تم ديکتي جائو ڪري. ابا ڙي! قرآن پڄئي نه ٿي اچئي ته پوء ڇڏي ڏينس، جان ڇڏ، باقي هروڀرو سوئيون ڇا ڪا ٿي ٿيون هڻين. باهه نه لڳئي، نٿو اچي ته پوء ٻڌاء، جا ديد نٿي پوي ته ٻڌاء، مان ٻئي ڪنهن کي ڏسان. اهڙي ڳالهه ناهي ڪري، مان وارا وڏا سڄي ڳوٺ جا ڪنڊا ڪڍندا ها ڪري، ان جو ڌنڌو اهو هوندو هو ڪري. لک لعنت اٿو انهي ڌنڌي ۾، ٻيو ڪو ڪم ڪار نه مليو توهان جي وڏن کي. چري نه ڪم وڏي ڪمائي هوندي هئي ڪري، ڪنڊا به پاڻ اڇلائيندا ها ڪري، وري ڪڍندا به پاڻ ها ڪري، اهڙو ڌنڌو ڪندا ها ڪري، الله سو ڪري. سڀني کان وڌيڪ ٻٻر جو ننڍڙو ڪنڊو ايندو هو نه جڏهن، پوء ماڻهو چوندا هئا ڀاء جيترا پئسا وڻن وٺو ڪري ٻيو ڪنڊو ڪڍو ڪري. پوء اسان وري پنهنجي هاء ڊمانڊ رکندا هئاسين نه ڪري. معنيٰ خانداني اهڙي آ نه. اباڻي او نڀاڳي، ڪري نه مان کي ڪنسر جو مريض لڳي نه وڃي ماس ۾ ڪاٿي سوئي. مان کي بس آ ڪنڊي ڪڍائڻ کان ائين پاڙي رهندو تون ته مان کي اڃا وڌيڪ آزار ڏئي ڇڏيو. او چري، او واهيات ڪري، مان هتي هتي ان ڪري ٿي سوئي هڻان ڪري ته ان جو دڳ ٿي وٺان ڪري. جاتي به هوندو نه ڪري، پاڻ نڪري ويندو ڪري. هتي هوندو ته نڪري ويندو، هتي به هڻان ٿي ڪري، نڪري ويندو ڪري. جي هتي هوندو تڏهن به نڪري ويندو ڪري. ۽ آهي ننڍڙو ايترو ڪري، معنيٰ نظر نٿو اچي ڪري. مان کي بس آ ڪنڊي ڪڍائڻ کان اٿ. اٿ بڇڙي، رندو مان کي ڪيو ٿي آزار ۾، مان هاڻي وڃي وڻ ڦٽي يا ڪانڊيرا ڦٽن، مان کي ناهي ڪڍائڻو، مان توبهان پڙهي. باهه ڏيان ڪري ڪيرايو هي ڪري، ڪتي ڪري. اٿ، وڃان ٿي موران ڏي، اها ڪندي مان ڪان. تون ته هين هڪڙي چري، مانجو به دماغ الائي ڪاٿي هو. چاچي معشوقان، او چاچي معشوقان، توسان هڪڙي ڳالهه ڪرڻي هئي. ڪر، ڪهڙي ڳالهه ڪرڻي ٿي؟ ڀلي تون رهين قربان سان ٿي، پر مان کي ٻڌاء ته سهي، ادو ڪوئل توکي پيارو ناهي؟ ڇا ڪا ناهي پيارو؟ جيترو مان کي قربان پيارو آ، اوترو ئي مان کي ڪوئل به پيارو آ. تون چوندينء ته مان هڪڙي اک کان ڏسان، ٻي کان نه ڏسان، جا هڪڙي اک کي ڪجهه ٿئي. نه ظاهر آ، ڪير چوندو ته مان جي اکين کي ڪجهه ٿئي. اکيون نور هن. نور کان بنا دنيا ۾ آهي ڇا؟ الله پيو معافي ڏي. جنهن جي ديد ناهي ته سمجهه ڪجهه ناهي. پوء سوال ڪيئن ٿي پڇين ته ڪهڙو پٽ پيارو ٿي ڪهڙو پٽ نه ٿي پيارو. مان اهو نه ٿي چوان ته توکي پيارو ناهي. مان اهو ٿي چوان ته ڏس، مان هتي ٻيو گهر ڪيو. جهڙو مانجو روشو ٻچو آ، تهڙي مانجي نازي ٻچي آ. اوڙا ئي وري اتي آنڊرا ڦاٿل هن مانجا، چپو ۽ ڍيٻري. دل ڏاڍي ماندي ٿي رهي. چوان ٿي هڪ ڀيرو ڀيرو ڀڃي اچان. تهلئون تو مانکي مثل ڏنو قربان ۽ ڪوئل جو. ها نه، ڏس سڀن کي پنهنجا ٻچا پيارا هن. ڀلي گڏ هن کڻي ڌار هن. مان قربان کي چيو ته مانکي ٻه ٽي ڏينهن موڪل ڏي مان ڏسي اچان ته ڪهڙي حال ۾ هن، ڪيئن هن، خوش هن. گهر ڪنهن جي آسري ڇڏيون ويندينء؟ پوئتي ڪهڙو آسرو آ؟ قربان جي ڪير ڪندو؟ روشو جي ڪير ڪندو؟ مان ڪراڙي زائف آن. هوء مون مهل ته نه مئن ۾ آ نه جيئرن ۾ آ. نازي پنهنجي اسڪولن ۾ پوري آ. هو چوندا ناهن، لاهي لنگها آسرا آريجن مون. مان اميد ڪري توکي ٿي چوان ته تون قربان کي سمجهائيندينء ته انهي ڏاڪي تو لهو. تون وري اڃا فلم ئي ٻي ٺاهيون ويٺي آن. تون اڃا ٺهيل ڪم به ڊاهجانء. تون ايتري پياري هجين نه انهن کي ته هو توکي پاڻ ڏسڻ اچن. ڇا ڪانه آهيان پياري انهن کي. پنهنجا ڪنهن کان وسريل آهن. پر نفسا نفسي جو دؤر آ. ڏسين ٿي هر ڪو پنهنجي ڪم ڪار ۾ مصروف لڳو پيو آ. وسريو ڪوئي ڪنهن کان ناهي اما. ٻچن ٻارن وارا ٿي ويا آهن. هر ڪو پنهنجي پيٽ پالڻ ۾ آ. الائي هنن وٽ آهي الائي ناهي. اڄڪلهه ڏسين ٿي هر ڪو آزرتو لڳو پيو آ. سڃا بکيا ناهن. پٽ مان وارو ڊوٽي تي ويندو آ. نونهن به مانجي پڙهيل لکيل آهي. امير گهر جي آ. اين جي اي ۾ ڪم ڪندي آ. I love you all foundation الائي ڇا اهو نالو اٿس مان کي ته نالو به نٿو وٺڻ اچي. گهر ڏسين ته ٽيل ماربل تي آ. شيشو. چڱو مان چوندس قربان کي ته توکي ٻن ڏيهاڙن کان ڇڏي پر ٻن ڏينهن کان وڌيڪ نه رهجانء متان اتي رهي پئين. پوء اتي به ڏسين ٿي ڪهڙي شيء جو آسرو آ. ڪو ڪرڻ وارو ئي ناهي. ٻن ڏينهن ۾ ڇا شيندو؟ اهي ٻه ڏينهن ته اچ وڃ ۾ گذري ويندا. گهٽ ۾ گهٽ به هفتي جي موڪل ته وٺي ڏي نه. انسان آ، ڪو ڏسان وائسان، ٻچن کان ڏک سک پڇان. وري ڍيٻري خان ڏي الڳ وڃڻو آ، اها وري پري آ هنن کان.